اور تاریخ دا مطالعہ کر تے ݙیکھو، ابراہیم کیندا ناں ہے؟ سید الانبیاء سیدنا حضرت ابراہیم علیہ السلام، جو کہ خدا تعالیٰ دی ذات پاک نے اپݨے کلام قدرت دے اندر ارشاد فرمایا، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، زمین دے اُتے اگر میں خدا دا یار ݙیکھݨا چاہندے وے، تاں ول میں خدا دا یار ابراہیم ݙیکھ۔ سبحان اللہ۔ آقا دی ذات پاک خود اپݨے بیٹے دا نام نبی دے ناں نال رکھے۔ تاں ساکوں وی چاہیدا ہے، جݙݨ خدا دی ذات پاک ساکوں وی اولاد ݙیوے نا، نویں نام نہ رکھو، نام اوہے رکھو جیڑھے پاکاں دے نام۔ سبحان اللہ۔ نام اوہے رکھو جیڑھے اللہ دے محبوب لوکاں دے نام۔ پر یاد رکھائے، اللہ کریم دی ذات پاک اگر نبیاں دے ناں نال رب تعالیٰ دی ذات پاک ساݙے اُتے مہربانی نہ کریسن تاں ݙساؤ تاں سہی، کائنات وچ ٻیا کوئی ایہو جیہا ناں ہے؟ بلکہ خود سرکار مدینہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک نے تاں واضح طور دے اُتے ارشاد فرمایا، فرمایا، نبی تاں نبی، اگر تساں کہیں عالم دے ناں نال ہی ناں رکھسو چا نا، خدا دی ذات پاک ول وی بندے کوں بخش چھوڑے۔ حضرت امام غزالی سرکار دقائق الاخبار دے اندر واضح طور دے اُتے احادیث مبارکہ بیان کیتی ہے، قیامت دے میدان وچ اللہ کریم دی پاک بارگاہ وچ ایک شخص حاضر تھیسی اور رب تعالیٰ دی ذات پاک اوندے متھے اُتے، اوندے منہ دے اُتے، اوندی کنڈ دے اُتے جہنم دی مہر لیسی اور رب تعالیٰ دی ذات پاک کھٻے ہتھ وچ جہنم دا پروانہ ݙے تے خدا دی ذات پاک فرمیسی، چلا ون٘ڄ جہنم۔ اور جیڑھا شخص جہنم دی طرف ویندا پیا ہوسی، تاں اللہ کریم دی ذات پاک سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام کوں فرمیسن، جبرائیل۔ یا رب جلیل۔ آپ فرمیسن، بندہ میݙا آکھا منی ویندے، ویندا جہنم والے پاسے وے، ون٘ڄ ایندے کول ہک ڳالھ دا پچھ۔ اللہ سائیں کیا پچھاں؟ اللہ کریم دی ذات پاک فرمائے، ون٘ڄ ایندے کول پچھ آ، تیݙی یاری کہیں عالم نال ہے؟ اللہ دی ذات پاک ارشاد فرمیسن، جبریل توں پچھ آ۔ جبریل عرض کرسن، اللہ سائیں اگر آکھ ݙتوس میݙی یاری ہئی تاں ول؟ اللہ فرمائے، میں بخش چھوڑے۔ سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام توڑ ویسن، آپ فرمیسن، اللہ کریم دی ذات پاک میکوں بھیڄے، سید الملائکہ سیدنا حضرت جبرائیل میݙا نام ہے۔ خدا دی ذات پاک ٻیٹھے پچھدے نے، اے ݙسا تیݙی دوستی، تیݙی یاری کہیں عالم نال ہئی؟ اڳوں بندہ آکھسی، میݙی یاری کائنی۔ آپ فرمیسن، اللہ دی ذات پاک ٻیٹھے پچھدے نے، اگر یاری ہئی تاں خدا تیکوں بخشیندے؟ ہوں کہ جلے ہئی کائنا، کوڑ مارا۔ اللہ اکبر، چس والا جملہ ہے۔ ݙیکھو نا، ویندا جہنم، مگر والی آہدے کوڑ تاں نہ مار۔ ہیں؟ تاں او جہنم والے پاسے ون٘ڄ تے کوڑ نہ مار۔ اللہ اکبر، اللہ اکبر۔ خالی جاہ پر کر گھنسو یا کر چھوڑو؟ ہیں؟ میں تاں خالی جاہ آپ پر کرو چا۔ ول میں کجھ آکھاں چا تاں ول میرے خیال دے آپ ہی اپنی اداؤں پہ ذرا غور کریں۔ اگر ہم عرض کریں گے تو شکایت ہوگی۔ واہ واہ۔ ہیں؟ تو تھوڑا تھوڑا آپ سوچو چا۔ یار مسلمان سب کجھ تھی سڳدے، مگر مومن کݙاں کوڑا نہیں تھی سڳدا۔ کݙاں جھوٹ نہیں ٻولیندا، کݙاں کوڑ نہیں مریندا۔ ضروری ہے اساں کوں مار تے اپݨی زبان دی چس مکاوݨی ہے؟ ضروری اساں کوڑ مار تے اپݨی زبان دی حلاوت تے شیریں کوں ختم کرݨے؟ کوشش کرو بندہ اپݨی زبان دی چس کوں ختم نہ کرے۔ اڄ تاں بندے آہدے ودن، یار میں تاں کہیں ٻئے شعبے والے پاسے کیݙے ون٘ڄاں، میݙے شعبے والے اکثر کر کے آہدے ودن، پیر جی پتہ نہیں کیا کجھ تھی ویندے، تقریر کرینے، رڑ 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 تے واپس آ وینے، بندے ٹس توں مس تھی ویندے، سبحان اللہ تک نہیں آہدے، آخر وجہ کیا ہے؟ تے ساݙے وݙیاں بابیاں ایہو فرمایا، چس ہوسی تاں ٻولیسن۔ تاجدار گولڑہ پیر مہر علی سرکار لجپال کریم رضی اللہ تعالیٰ عنہ دے پڑ پوتے پاک حضرت سیدنا نصیر الدین نصیر سئیں دی خدمت وچ کہیں عرض کیتا، سئیں اتنے وݙے گݙی دے مالک ہیوے اور بڑے بڑے پیران عظام موجود ہن، مگر جیلے وعظ و نصیحت کرن، دل تھیندے بندہ انہاں دی ڳالھ ہی نہ سݨے اور ہݨے بند کر ݙیون۔ مگر اللہ کریم ذات پاک نے تہاکوں عجیب دا کمال عطا کیتا ہے۔ تہاݙا چہرہ ݙیہدے اکھ نہیں ہٹدی، تقریر سݨدے کن نہیں ہٹدے۔ تے رب دی ذات پاک تہاݙے منہ وچ چس کیݙوں پیدا کیتی ہے؟ تے میرے پیر نصیر ملت ہکو جملہ فرمایا، آپ نے فرمایا، خود سے چل کر یہ نہیں طرز سخن آیا ہے، پاؤں استادوں کے دابے ہیں تو یہ فن آیا ہے۔ آپ نے فرمایا، جݙݨ وی تساں اپݨی زبان دے اندر چس کوں باقی رکھݨا چاہندے وے اور تساں چاہندے وے کہ لوگ ساݙی ڳالھ کوں سݨن اور ساݙی ڳالھ لوگاں دے دل وچ ٻہہ ون٘ڄے، اثر کرے، آقا دی ذات پاک نے فرمایا، سچ ٻولݨا تساں چا کرو، تہاݙی زبان دی چس پیدا کرو۔ او شخص ویندا بھاویں جہنم پیا ہئی، مگر کوڑ تاں نہ مریندا پیا۔ اللہ کریم دی پاک بارگاہ وچ جبریل عرض کیتا، اللہ سئیاں، آہدا ٻیٹھے، میݙی یاری کہیں عالم نال ہئی کائنا۔ فرمایا، آکھیس پنا کہ جی ہا، اے جز حدیث رسول دا میݙے موضوع مطابق ہے، جیندا پوری احادیث مبارکہ دا انتخاب کیتے، آپ دی سماعت دے حوالے کیتے۔ اللہ دی ذات پاک فرمایا، چلو کوئی ݙر نہیں، یاری عالم نال کائنا ہس نا، چلو ون٘ڄ ہک دفعہ وئی ڳالھ پچھ۔ اللہ سئیں ہݨ کیا پچھاں؟ اللہ دے ہتھ پاک فرمایا، ونڄ ایندے کول پچھ آ، تیکوں ٻال ݙتے ہم، کہیں ٻال دا ناں کہیں عالم دے ناں نال ہی رکھا؟ اللہ اکبر۔ اگر کہیں ٻال دا ناں، کہیں بچے دا ناں کہیں عالم دے ناں نال رکھے نا، بس میں خدا تیکوں بخش۔ جبریل امین علیہ السلام توڑ ویسن، آپ فرمیسن، اللہ سئیں بیٹے پچھ تے نہیں ݙسا، کہیں ٻال دا ناں عالم دے ناں نال ہی رکھا ہوئی؟ او آکھسی کوئی۔ جبریل اللہ دی پاک بارگاہ چ حاضر تھی تے عرض کریسن، اللہ سئیں آہدا بیٹھے، ٻال دا ناں عالم دے ناں نال ہی کائنی رکھا؟ فرمایا، آکھیس؟ انہاں آکھے جی۔ اللہ فرمایا، چلو کوئی ڳالھ نہیں، ہک دفعہ ول ونڄ ٻئی ڳالھ۔ اللہ سئیں ہݨ کیا پچھاں؟ رب تعالیٰ دے ہتھ پاک فرمایا، ونڄ ایندے کول پچھ آ، کݙاں عالم دے دسترخوان دے رلے ٻہہ تے روٹی کھادی ہے؟ ہݨ سرائیکی دا لفظ ݙیواں چا، فرمایا، کݙاں مولوی دے کٹھے ٻہہ تے ٹکر ہی کھادا؟ سبحان اللہ۔ ہݨ تاں بڑا شوق ہوندے، یعنی جھنڈے والے دے رلے ٻہہ تے کھاؤ۔ ول آہدن کوئی نہ، ہݨ پی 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 والے دے رلے ٻہہ تے کھاؤ۔ ول آہدن کوئی نہ، پی ٹی I والے دے رلے ٻہہ تے کھاؤ۔ خیال کرائے، اے جیلے بندے کوں چونڈی آوے ول تھیندی آئی۔ ہیں؟ تے ول او نہ ہووے کہ نہیں، تہاݙی طبیعت اچ آئی نہ آ ونڄے۔ ہیں؟ اللہ کرے اے آئی مائی توں خدا بچائی رکھے۔ اللہ کرے آوے تاں محمد دا دین آوے۔ آوے تاں اللہ کرے محمد دا اسلام آوے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ اکبر، اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میری ایں للو پتھو اچ پہلا نعرہ لڳے تے ٹھٹھے دے لوگ اڄاں ہی نبی دے ناں دے جے ہتھ نہ چاون۔ ہیں، اتھوں ول ساکوں ارمان لڳدے نے، اتھوں ساکوں کجھ افسوس لڳدے۔ ول او ساݙا مولویں دا ہک تجربہ ہے، کوئی شور تہاکوں چمبڑا ودا ہے۔ ہیں، تے جیڑھا اے شور چمبڑا ودے نا، تے میرے خیال ہے شور مار کوئی گھا تہاݙے سٹݨا پوسی، جیڑھا تہاݙا شور مکیسی۔ تے ول میں ہک بات عرض کرنا چاہنا، جنہاں اڄاں ہی سائیں دے ناں دا ہتھ نی چاتا تاں ماء کولوں پتہ پچھا ہے۔ پر اماں کوں آکھا ہے، اماں ݙسا تاں سہی اساں لطف ہیں کیندے، کیونکہ ماء کوں تاں بہتر ہی پتہ ہوندے۔ کمال ہے، ہووے پیو والا تے نبی نال وفا نہ کرے۔ اے تاں کݙاں نہیں تھی سڳدا۔ تے ہݨ نعرہ جیڑھا لڳسی نا، تے ول ہݨ سارے دے ہتھ ایݙے آݙے جیلے نہ چوے پئے ہوون، سارے کاݨی اکھ لا تے ݙکھائے تاں سہی، ہتھ جھکا کیندا تے ہتھ اچا کیندا ہے۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! جشن میلاد مصطفیٰ! جشن میلاد مصطفیٰ! لبیک۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، میں ایں ریکارڈنگ والے نعرے دا وی قائل ہاں، مگر میں آہداں کہ بندے اوریجنل جیویں ہے بیٹھے نا، نعرہ ہی اوریجنل نعرہ ہے۔ اگر میں ریکارڈنگ والا آیا کھڑاں تاں ول تساں وی نعرہ ریکارڈنگ والا لاؤ۔ اگر میں اصل آیا کھڑاں تاں تساں تاں میرے خیال نقل کائنی آئے۔ تساں تاں اصل آئے بیٹھے ہو نا۔ جے تساں اصل آئے بیٹھے نا، ول ہک دفعہ میں آپ نعرہ لوینا چا، ول سارے دے ہوٹھ پھرکدے ݙیکھساں۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ساݙی سر تاں کائنی، مگر میں سر لائی کھڑا ہاں۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک۔ اللہ دی ہتھ پاک بیٹھے پچھدے نے ݙسا، کݙاں عالم دے کٹھے ٻہہ تے روٹی کھادی ہے؟ جبریل اللہ دی پاک بارگاہ چ حاضر تھی تے عرض کریسن، اللہ سئیں آہدا ٻیٹھے روٹی کائنی کھادی۔ فرمایا، آکھیس؟ انہاں آکھیا، جی۔ اللہ فرمایا، چلو کوئی ڳالھ نہیں۔ ہک دفعہ ول ونڄ ٻئی ڳالھ پچھ۔ اللہ سئیں ہݨ کیا پچھاں؟ رب تعالیٰ دے ہتھ پاک، میں ونڄ ایندے کول پچھاں، کݙاں مسئلہ پچھݨ عالم کول ڳیا ہوویں، رات تھی پئی ہووے، اتھائیں ٹک پیا ہوویں، ول ہی وقت چھوڑے۔ جبریل امین علیہ السلام توڑ ویسن، اللہ دے ہتھ پاک تے پچھدن، ݙساؤ، کݙاں مسئلہ پچھݨ عالم کول ڳیا ہوویں، رات تھی پئی ہووے، اتھائیں ٹک پیا ہوویں۔ اللہ دے ہتھ پاک فرمیندن، ول ہی تیکوں بخش چھوڑے۔ میں آکھیا، کݙاں عالم دے مدرسے ٹکا ہی ہے۔ فرمایا، کݙاں کوئی رات ہی کائنی گزاری۔ جبریل اللہ دی پاک بارگاہ چ حاضر تھی تے عرض کریسن، اللہ سئیں آہدا ٻیٹھے، میں کݙاں کوئی وقت ہی کائنی گزارا۔ فرمایا، آکھیس؟ انہاں آکھیا، جی۔ اللہ فرمایا، چلو کوئی ڳالھ نہیں، ہک دفعہ ول ونڄ بھائی۔ ہݨ جیڑھا اڳلا لفظ ݙیندا پیاں، پورا سال تساں ایندی چس چاؤ، تہاݙیاں زندگیاں مک ویسن، پر ایں لفظ دی چس کائنا مکسے، مگر چس چوائے سہی۔ اللہ دے ہتھ پاک فرمیندن، جبریل۔ جی۔ فرمایا، چلو ہک دفعہ ول ونڄ، ٻئی ڳالھ پچھ۔ جبریل عرض کریسن، اللہ سئیں ہݨ میں، ہائے ہائے۔ اڳلی چس آندی پئی۔ اللہ دے ہتھ پاک فرمایا، جبریل، ہر ڳالھ پچھ آویں، ہݨ کیوں نہیں ویندا؟ جبریل عرض کریسی، اللہ سئیں ہر ڳالھ میں پچھ آواں، تیکوں تیݙے بندے دا پتہ کائنی۔ اللہ سئیں تیکوں تیݙے بندے دا پتہ کائنی۔ اللہ دے ہتھ پاک فرمایا، میکوں ہر شے دا پتہ ہے۔ آپ فرمایا، اللہ سئیں جیڑھے ہر شے دا پتہ تہاکوں ہے، ول ول پچھ آواں بھئی یاری عالم نال ہس، ول پچھ آواں بھئی ٻال دا ناں رکھاس، ول پچھ آواں عالم دے کٹھے ٹکر کھادے، ول پچھ آواں بھئی عالم دے مدرسے کݙاں ٹکا، جیلے آہدا ہی ٻیٹھے، میں سارا کجھ کائنی کیتا، ول پچھ آواں، ول پچھ آواں، ول پچھ آواں۔ اللہ فرمایا، چلو آخری دفعہ ول پچھ آ، ول نہ ونڄے۔ جبریل عرض کریسی، اللہ سئیں ہݨ کیا پچھ آواں؟ رب تعالیٰ دے ہتھ پاک فرمایا، ونڄ ایندے کول پچھ آ، جیڑھے تیݙے یار ہن، انہاں وچوں کہیں دی یاری عالم نال ہئی؟ جیڑھے تیݙے یار ہن، انہاں وچوں کہیں دی یاری عالم نال ہئی؟ اللہ سئیں اگر آکھ ݙیوے یاراں دا یار عالم ہے، فرمایا بخش چھوڑیساں۔ جبریل علیہ السلام توڑ ویسن، آپ فرمیسن، اللہ کریم دے ہتھ پاک ٻیٹھے پچھدن، اے ݙسا جیڑھے تیݙے یار ہن، انہاں وچوں کہیں دی یاری عالم نال ہئی؟ ایویں ذلیل ساہ کڈھیسی، جی جی، ہک یار ہئی، جیندا یار کاظمی لجپال۔ ہک یار ہئی، جیندا یار علامہ فیض احمد اویسی لجپال ہئی۔ ہک یار ہئی، سنیو تیار رہوہے، او جیندا یاراں دا یار علامہ فیض عباس قمر۔ او یار دے یار ہن، اڳلا لفظ ݙیندا پیاں، توجہ نال سݨائے، جیندا یار بابا خادم رضوی ہئی۔ ہئی؟ انہاں آکھیا جی۔ جبریل امین علیہ السلام رب دی پاک بارگاہ عرض کریسن، الہ العالمین والا، تیرا بندہ آہدا ٻیٹھے یاراں دا یار عالم ہئی۔ خدا دی ذات پاک فرمائے، جبریل توں ݙسا، یاراں دا یار عالم ہووے، اڄ ہی نہ بخشاں۔ اڄ میں تہاݙے کولوں پچھݨا چاہنا، جیندا یاراں دا یار عالم ہووے، خدا اوکوں بخش ݙیوے، میں صدقے نہ تھی ونڄاں، جیندا یار ہی صدیق ہووے، جیندا یار ہی عمر ہووے، جیندا یار ہی عثمان ہووے، جیندا یار ہی علی ہووے۔ اللہ اکبر۔ تے رب لم یزل دی ذات پاک نے فرمایا، لوگو، اگر تساں میرے محبوب دے نام پاک نال اپݨی اولاد دے نام رکھسو نا، رب لم یزل دی ذات پاک نے فرمایا، جے سینے وچ علم رکھݨ والے عالم دے ناں نال میں خدا بخش ݙینا، ݙساؤ جیڑھا محمد میݙا نور ہے، اوندے ناں نال ناں چا رکھسو، کیا خدا میں اڄاں ہی نہ بخشیساں؟ آپ نے فرمایا، تساں اپݨے بیٹے دا نام عبداللہ کیوں رکھے؟ آپ نے فرمایا، میں اپݨے بیٹے دا نام عبداللہ ایں وجہ نال رکھے، حتیٰ کہ آپ جیلے ایں جگہ دے اتے تشریف گھن تے آئے ہن، آپ وݙے تھئے، آپ دے ابا جی نے فرمایا، ونڄو تاجر بݨو تے تجارت کرو۔ ملک شام دے اندر پہنچے، آپ تجارت دی غرض نال جتھاں پہنچے، آپ سامان گھدا، سامان گھن تے راتوں رات آپ نے سفر کرݨا ہئی۔ آپ نے فرمایا، سفر لمبا ہے، سویرے سویرے اٹھیسوں تے سفر کریسوں۔ آپ جیلے ہک جگہ دے اتے ستے تاں رات کوں ہک جگہ دے اتے آپ جیلے ستے موجود ہن تاں آپ نے اتھاں خواب ݙٹھا۔ آپ نے فرمایا، پہلے تعبیر پچھساں خواب دی تے ول سفر کریساں۔ تعبیر پچھݨ واسطے آپ ہک شخص کول ڳئے، انہاں آکھیا، میرے کول اتنا علم کائنی کہ میں تہاکوں ایں علم توں آگاہ کراں، اور میرے کول تعبیراں دا علم کائنی کہ میں تہاکوں واقفیت ݙیواں۔ تساں ایویں کرو، فلاں بستی دے اندر چلے ونڄو، ہک ٻہوں وݙا راہب ہے جیڑھا آسمانی کتاباں دا علم ڄاݨدا ہے، تہاکوں ایں خواب دی تعبیر ݙسیسی۔ عبداللہ نامی جوان فرمیندن، چلدا چلدا بڑی ساری ہک بستی اوندے وچ ڳیوم، اوندا ناں پچھدا ہے، جیلے اوندے کول پہنچم، وݙی ساری حویلی ہئی، بڑا سارا ہک کمرہ ہئی، پورا کتاباں نال بھرا پیا ہئی۔ میں جیلے اوندے کول ڳیوم، کتاباں دا مطالعہ ٻیٹھا کریندا ہئی، اوں میکوں ݙٹھا، میں اوکوں ݙٹھا، انہیں جلدی نال کتاب ٹھپ ݙتی۔ میں کہیا، یار، میݙا ہک سوال ہے، جواب تاں ݙے۔ میݙا چہرہ تک تے کھل تے آہدے، میݙے کئی سوال ہن، پہلے توں جواب۔ میں کہیا، چلو میݙی خیر ہے، پہلے توں ݙسا۔ آہدے تیرا ناں عبداللہ ہے؟ سبحان اللہ۔ میں کہیا جی ہاں، میرا ناں عبداللہ ہے۔ فرمایا تیرے بابے دا ناں ابو قحافہ ہے؟ میں کہیا جی ہاں۔ آکھݨ لڳا مکے چ رہنا ہوندیں؟ ہائے ہائے ہائے۔ انہاں آکھیا جی ہاں۔ آپ نے فرمایا ول اتھاں تجارت کرݨا ہے؟ میں کہیا جی ہاں۔ فرمایا رات کوں ول سامان لݙ تے ونڄݨ لڳے وے، رات کوں ستے خواب ݙٹھے؟ میں کہیا جی ہاں۔ فرمایا تعبیر پچھݨا ہے؟ میں کہیا جی ہاں، تعبیر پچھݨا ہے۔ میکوں پیا آہدے ول چند ڳالھیں جیویں اے ٹھیک ٹھیک ݙسے نی، اڳلیاں ڳالھیں ٹھیک ٹھیک ݙس چا، ول میں تیکوں خواب دی تعبیر ݙساواں۔ میں کہیا پچھ۔ آکھݨ لڳا محمد تیݙا یار ہے۔ اے تاں راہب وی من ڳئے نا۔ آکھی ٻیٹھا میں ہک لفظ، پتہ نہیں تہاݙی توجہ ہے۔ اے تاں راہب، آسمانی کتاباں دے علم رکھݨ والے من ڳئے کہ صدیق دا یار محمد ہے۔ ہائے ہائے، تے محمد دا یار صدیق ہے۔ آپ نے فرمایا محمد تیݙا یار ہے؟ آپ نے فرمایا میں جیلے سائیں دا ناں سݨا، میݙی تاں یاری ہئی، میݙی تاں دوستی ہئی، میں تاں پھولے نہ سماواں۔ ٻئی زبان چ آہدن، میں تاں کپڑیاں چ نہ پیا ماواں، میݙے تاں ول پب زمین تے نہ لڳن پئے۔ ݙیکھو، اے علاقہ غیر دا ہے، مگر اتنا دور مکۃ المکرمہ دی سرزمین دے توں آیا کھڑا، ول وی میݙے یار دا ناں ہے۔ میں کہیا صرف یار ہے؟ جگری یار ہے۔ سرائیکی آہدن گھاٹا گھاٹا یار ہے۔ آپ نے فرمایا ݙاڈھا گھاٹا یار ہے؟ انہاں کہیا جی ہاں۔ آپ نے فرمایا تساں کٹھے ٹردے وے؟ انہاں کہیا جی ہاں۔ فرمایا جیلے تساں ٹردے وے، بادل دا ٹکڑا محمد دے سر توں؟ اللہ۔ انہاں کہیا جی ہاں۔ فرمایا جیلے درخت دے نال لنگھدے وے، درخت جھک کے محمد کوں سلام ہی کریندے؟ انہاں کہیا جی ہاں۔ فرمایا جیلے پتھراں دے نال لنگھدے وے، پتھر وی سلام کریندے؟ انہاں کہیا جی ہاں۔ فرمایا جیلے جنگل وچ ویندے وے، جنگل دے کوئی شیر یا درندے آون تاں او کݙاں تہاݙے رلے محمد تے حملہ کائنی کریندے، بلکہ ادب تے احترام نال پیش آندن۔ او آکھے یار، کتنیاں ڳالھیں دا تیکوں علم کݙوں تھی چکے؟ اساں تاں بیابان جنگل صحرا وچ خود ٹردے ہیں۔ اڄ توں دور تھی تے پہلی دفعہ میں تیکوں ݙٹھے تے تیکوں سب چیز دا پتہ کیویں لڳ ڳئے؟ آکھݨ لڳا جلدی کر، ڳلکڑی پا، ہاں نال ہاں لا، ول میں تیکوں ݙسیناں تیرے خواب دی تعبیر کیا ہے۔ آپ فرمایا جلدی نال میکوں ڳلکڑی پاتی، میکوں پیا آہدے مبارک ہووے عبداللہ، عنقریب توں اتھوں جیلے تھی تے اوں جگہ دے اتے ویسیں، تیرا یار محمد عربی اے نبوت دا اعلان کیتی ٻیٹھے ہوسن۔ سب توں پہلا خوش نصیب توں ہوسیں جیڑھا محمد دا کلمہ پڑھے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ ابو قحافہ سئیں دے پتر ہن، حضرت عبدالمطلب سئیں دے بیٹے، حضرت سیدنا عباس بن عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک، آقا دی ذات پاک، آپ جیلے تشریف گھن تے آئے ہن، تاں سرکار دی ذات پاک آپ اڄاں پینگھے چ ہن۔ ہائے، سبحان اللہ۔ کیندے وچ ہن؟ پینگھے۔ جیڑھے پینگھے چ ستے ہن، اوہ تاں ٻولن۔ جیڑھے پھٹے تے ستے پئے ہن، انہاں کوں چھٹی۔ جیڑھے سڑکاں تے ستے پئے ہن، انہاں کوں چھٹی۔ جنہاں واسطے اماں پینگھا ٻدھا ہئی نا۔ میں چس چا ویندا ہوندا بھائی، چس چا تے چا تے بندہ تقریر نہ کرے۔ اے تہاکوں چاہ گھر اچ ہی مل ویندی ہے۔ اے ہوٹل تے کیا کرݨ ویندے وے؟ میں کہنا یار، اتھاں جیڑھی پیسے ݙے تے چاہ پیوݨ دی چس ہے، تاں کتھائیں کائنی۔ میں کہیا ول جیڑھے اتھاں دے مولوی ہن پئے، ضروری احمد رضا کوں سݙݨے؟ کوئی نہ، جیڑھے چس چا ویندے۔ میں کہیا ول میں چس چا ویندا، تاں کہنا چس چاؤ تاں سہی۔ ہیں؟ تاں جیکوں اماں پینگھے چ سمائے تاں او ٻولے چا۔ ایویں سری کݙاہیں واپس ونڄے پئے، پینگھے دی چس کتنی ہے۔ اللہ اکبر۔ اساکوں ماں پینگھے تے سماوے، اساں اڄ تک چس چیندے ودے ہیں۔ میں صدقے نہ تھی ونڄاں، پینگھا نبی دا ہوسے۔ آقا دی ذات پاک دے چاچا جان حضرت سیدنا عباس، آپ فرمیندن سئیں پینگھے چ ستے پئے ہن۔ میں جو آقا سئیں دی پاک بارگاہ دے اندر آیم نا، سرکار دی ذات پاک دا پینگھے کوں جھٹاوݨ والا تاں کوئی کائنی، جھولے ݙیوݨ والا تاں کوئی کائنی، ٻئی زبان وچ ہلاوݨ والا تاں کوئی کائنی، جھولا خود بخود ہلدا پیا۔ آپ نے فرمایا، میں جو ݙٹھا، آخر کار میݙے اتے اتنا رعب طاری تھیا، کون ٻیٹھا ہلیندے؟ آپ نے فرمایا، بس کیا ݙٹھم کہ آقا دی ذات پاک دی انگلی مبارک نا ایویں کھڑی تھئی پئی ہئی تے آسمان دی طرف ویندی پئی ہئی۔ میں ݙٹھا، میں کہ انگلی کھڑی ہے تے نندر وی کریندے پن تے پینگھا وی اپݨے آپ جھٹدا پئے۔ ݙیکھاں تاں سہی انگل دا اشارہ کیݙے ہے؟ آپ نے فرمایا، جیلے انگل دا اشارہ ݙٹھم تاں انگل دا اشارہ چندر دی طرف ہئی۔ میں سوچݨ تے مجبور تھی ڳیوم کہ چندر نبی کوں کھݙیندا ٻیٹھے یا نبی چندر کوں کھݙیندا؟ آپ فرمیندن، ڳالھ تاں آئی تے تھی ڳئی۔ مکۃ المکرمہ دی سرزمین توں آقا دی ذات پاک مدینۃ الرسول تشریف گھن ڳئے، مدینہ پاک۔ میں غزوہ بدر دے موقع دے اتے آقا دی ذات پاک دا کلمہ پڑھا۔ آپ فرمیندن جیلے سائیں دا کلمہ پڑھ گھدا، ہک ݙینہہ سرکار دا چہرہ تکیندا ٻیٹھاں تے بچپن کوں یاد کریندا ٻیٹھاں تے نبی سائیں کوں پینگھے وچ سمݨ والی حالت کوں یاد کر کر تے چس مچیندا ٻیٹھاں۔ آخر کار میں ݙٹھا، ݙیکھو تاں سہی کیسا بچپن ہئی نبی دا، نکے جیہے وقت اچ آقا دی ذات پاک پینگھے چ ستے پئے ہن، جھٹاوݨ والا ہی کوئی کائنا ہئی۔ اڄ تاں مخلوق میرے محمد دی دیوانی ہے، اڄ تاں میرے مصطفیٰ کریم دی ذات پاک دی جاں نثار ہے۔ اڄاں ایویں سوچیندے ہی ٻیٹھے ہن تے میرے سائیں دی نظر مبارک جو تھئی نا، ہائے ہائے، آقا کریم دی ذات پاک چاچو تے ݙیکھ تے نا کھل پئے۔ حضرت سیدنا عباس سائیں فرمیندن، میں سائیں دی خدمت اچ عرض کیتا، یا رسول اللہ، کھلے کیوں وے؟ آقا دی ذات پاک فرمایا، جیڑھا میرا بچپن دیاں ڳالھیں یاد تہاکوں آئیاں ٻیٹھیاں، تساں ݙسیندے وے یا میں ݙساں؟ آپ نے فرمایا، محمد، تہاکوں کیویں پتہ ہے؟ آپ نے فرمایا، تساں چا ݙسو یا میں چا ݙسیناں؟ میں سائیں دی خدمت اچ عرض کیتا، یا رسول اللہ، تساں چا ݙسو۔ سرکار دی ذات پاک فرمایا، جݙݨ میرے پینگھے کوں ہلاوݨ والا کوئی کائنا ہئی، پینگھا ہلدا پیا ہئی نا؟ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، میری انگل آسمان دی طرف چوی پئی ہئی نا؟ انہاں آکھیا، جی ہا۔ فرمایا، اتے جیڑھا چندر ہئی، او ہلدا کھڑا ہئی نا؟ انہاں آکھیا، جی ہا۔ آقا دی ذات پاک فرمایا، چاچو، جتھوں تک تہاݙی اکھ ݙٹھے، تساں اتھوں تک ݙٹھے، اگر آکھو تاں ایندے کولوں وی ہک پار دی ڳالھ ݙساں۔ آپ نے فرمایا، محمد، ایندے کولوں پار دی ڳالھ کیا ہے؟ یا رسول اللہ، ایندے کولوں عجیب ڳالھ کیا ہے؟ آپ نے فرمایا، اے تاں تساں ݙٹھے نا، بھئی چندر حرکت اچ آیا پیا ہئی، اور میری انگل جݙے ویندی ہئی، چندر وی اݙاہیں حرکت کریندا ہئی۔ چاچو، اڄاں ڄما کائنا ہم۔ چس چاؤ، اڄاں ڄما کائنا ہم، اماں پاک دے بطن پاک وچ موجود ہم۔ اللہ کریم دی ذات پاک جیلے تقدیر دی قلم چلیندے ہن، میں اماں دے پیٹ وچ قلم دی آواز کوں کناں نال سݨیا۔ تو توجہ کرو چا، اگر سائیں اماں پاک دے بطن پاک وچ موجود ہوون تے آقا دی ذات پاک تقدیر دی قلم دی آواز کوں سݨن، تے اڄ سنیو تہاکوں مبارک ہووے۔ ایݙے سوہݨے انتظام دے اندر اساں سائیں دی پاک بارگاہ چ جیلے سلام پڑھدے ہیں، ساݙے سائیں سݨدے ہیں۔ اکبر۔ تاں سیدنا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک، آپ نے اڄاں کلمہ کائنا پڑھا ہئی، مگر آپ آقا دی ذات پاک دے نال جیلے بدر دے مقام دے اتے لڑݨ واسطے پہنچے ہن، تاں انہاں اپݨی گھر والی ام فضل کوں سݙا اور سݙ تے آپ نے فرمایا، میں ویندا تاں پیاں جہاد واسطے اور ویندا پیاں میدان جنگ دے اندر، متاں میں اتھاں ونڄاں، ہلاک تھی ونڄاں، مر ونڄاں، فوت تھی ونڄاں، اور ایویں کریں، اے ڈھیر سارا گھر دا ساز و سامان ہے اور ڈھیر سارا قیمتی چیزاں ہیں، میں تیݙے سپرد کریناں، تیݙے حوالے کریناں۔ اگر میں جیندا ول آساں نا، ول اے سامان میکوں چا ݙیویں، اگر میں اتھائیں مر ونڄاں، تاں ول میݙی اولاد اتھائیں سامان کوں خرچ کریں۔ خیال کریں، کہیں کوں نہ ݙسیں۔ سرائیکی اچ آہدن، ککھاں کوں سبحان اللہ۔ تے میں ہݨ اݙو والی ڳالھ نہیں کھڑا کریندا، تہاکوں ݙسیندا کھڑاں۔ تساں خیال کیتا کرو، جیڑھے بینک والی مشین وچ ہویا کرو، کہیں کوں نہ ݙسا کرو۔ پاکستان دے حالات تے سارے خراب، بندے وبلے ودے۔ خدا دی قسم ہے، مݙی تہاݙی ہوندی، جیڑھے لٹ تے چلے ویندے نا، مطلب ارمان ساکوں لڳدے۔ اور جیڑھے ساݙے کول حساب کراوݨ آندے، ساکوں ہی کجھ تھیندے۔ اور جیڑھے ساݙے کول دعا منگواوݨ آندے، ساکوں ہی کجھ تھیندے۔ زکوٰۃ تے پیسہ دا آدھے رہے ہیں، تساں نہیں وے ݙتے۔ ہیں؟ اساں تہاکوں آدھے رہے ہیں، ٻیا ہی کجھ نہ، اڄ اگر 1000 تہاݙے کول ہووے تے چلو 2.5 روپے تے ساکوں ہی ݙیو چا۔ ہیں؟ تے تساں ول ہی ساکوں نہیں ݙتے۔ اساں آکھیا چلو ٻیا ہی کجھ نہ، ایہو کجھ جو ساکوں ݙیسو چا نا، انشاءاللہ تساں ݙیندے ہیوے، پر کمال دا ݙیندے وے۔ ایݙا ݙیندے وے کہ روڈ دے توں بندہ لنگھے، ساکوں پتہ لڳ ویندے۔ ٹھٹھے والے کیݙا اللہ دی راہ اچ ݙیندے۔ ہائے، ہائے، ہائے۔ تساں اتھے تک پہنچے کائنی ہو جتھے تک میں ڳیا کھڑاں۔ اساں جیڑھے روڈ دے توں لنگھدے ہیں، ایݙا روح خوش تھیندے۔ ہݨ تاں ناں چمکدا کھڑے۔ ہائے، ہائے، ہݨ تاں چس مچی کھڑی ہے۔ اللہ دی قسم ہے، جیڑھے جامعۃ المنیر کوں ونڄ تے ݙیہدے نے، بورڈ چمکدا ݙیہدے ہیں نا، بندے نوں روک تے آہدے نے، "اوئے، ایݙی کیڑھی بلڈنگ بݨنی ہے؟" اساں آکھیا، "بلڈنگ نہیں پئی بݨدی، یونیورسٹی پئی بݨدی ہے۔" اوئے کاکا، کون پیا بݨویندے؟ پسماندہ جیہا علاقہ ہے، کوئی فیکٹریاں شیکٹریاں دا ہن کائنا۔ اوئے کاکا، ایݙے تے سارے مزدور تے لیبر تے یومیہ تے ڈیلی بیس دی بنیاد اتے کماوݨ والے لوگ ہن۔ اساں آکھیا، "واہ بھائی واہ، جتھاں سادات بخاری خاندان دے آل اولاد دے قدم ہوون، بھلا دھرتی کوں رنگ اڄاں ہی نہ لڳے۔" اے تہاݙا ݙتا مال ہے جیڑھا خدا دی قسم ہے لڳدا پئے تے اساں ٹھردے کھڑے ہیں، اور دشمناں دے منہ کوں اساں ݙاڈھا مکالا کرݨے، اور ہک وقت آ تے ݙسݨے، اساں صرف میلاداں اتے قربان کائنی کرݨ والے، اساں محمد دے دین تے ہی قربان کرݨ والے ہیں۔ مگر ہک دفعہ تھوڑا جیہا ول ترلا کرݨا چاہیدا ہے، ول ذری کوشش کرݨی چاہیدی ہے۔ آپ نے بڑا خیال کریں، مݙی ݙتی ونڄاں، مال ݙتی ونڄاں، سونا ݙتی ونڄاں، چاندی ݙتی ونڄاں، سونا ݙتی ونڄاں، چاندی ݙتی ونڄاں، قیمتی قیمتی موتی ݙتی ونڄاں، سنبھال سنبھال تے رکھیں، کہیں کوں نہ ݙسیں، ککھاں کوئی کن ہن۔ آپ فرمایا ٹھیک ہے۔ آپ فرمایا کہیں کوں نہیں ݙسݨے؟ انہاں آکھیا کائے نہ۔ ݙے تے چلے ڳئے۔ آقا دے ہتھ پاک دے کول جیلے پہنچے تاں میدان جنگ دے اندر پہنچے تاں اتھاں نبی سئیں دے چاچے پاک کوں گرفتار کر گھدونے۔ آقا سئیں دی ذات پاک کوں علم تھیا، سئیں دی ذات پاک تشریف گھن آئے۔ آقا دے ہتھ پاک نے ارشاد فرمایا، سئیں، اگر تساں نہ لڑو ہا تاں میݙے غلام وی تہاکوں گرفتار نہ کرن ہا۔ ہݨ تساں پکڑی ڳئے وے، تہاݙا بݨا ہویا معاہدہ تے قانون ہے، تساں ساکوں فدیہ ݙیو، اساں تہاکوں رہا کروں۔ سکے چاچے سئیں دی خدمت اچ عرض کیتا، محمد، میݙے کول کجھ ہوندی، ݙے تے چھٹ نہ ہوندی۔ آپ فرمایا، چاچو کشے ڳئے؟ آپ فرمایا، محمد کشے ڳئے؟ آپ فرمایا، چاچو اتنا عرصہ مکے پاک اچ گزارے وے، کوئی جمی پونجی کٹھی کائنی ہوئی؟ آپ فرمایا، کشے کٹھی کائنی ہوئی۔ ساݙا ٻال وݙا چلا ڳیا، بس سبزی دے پیسے نہیں دے، ادھے لوڈ دے پیسے چاہیے۔ ہیں؟ ہݨ تاں ٹک ٹک تے پیسے چاہیے۔ خدا دی قسم ہے، ہݨ تاں ٹک ٹک کوئی ایسی لعنت آئی ودی ہے۔ میرے کوں ہک بندہ پیا آکھے، پیر سئیں، ٹک ٹک ہی وڄاوݨ دا ہر کہیں کوں ݙاں نہیں آندا۔ میں کہ ساݙے قرآن مجید کوں پڑھݨ دا ہر کہیں کوں ݙاں۔ اے ٹک ٹک کل دی لعنت آئی ہے، سارے دے ہتھ وچ پہنچ آئی۔ 1450 سال تھی ڳئے قرآن آئے، ٻالاں دے ہتھ وچ سپارہ تاں نہیں آیا۔ لمحہ فکریہ ہے، سوچو، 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 کتیاں ہک لعنت تہاکوں ݙتی ہے، میں ݙو گیٹیاں جیہاں تہاکوں ݙتے نے، ہر ڳلی وچ کئی لعنتاں چائی ودے۔ ہاں، ایݙوں جواب ہے، وݙے چھوٹے چائی ودے۔ متوں تاں وݙے آہدے بڑے، میں اڳلی وار ہک جاہ دے اتے بھلا ودا روڈ دے اتے، میں جاہ دے اتے گݙی روک تے ݙو چار ٻڈھڑ ٻیٹھے ہن۔ میں انہاں کول رستہ پچھیا، ٻڈھڑ وڄائی ٻیٹھا۔ حالات ہی خراب۔ پاکستان دے اینڈ تے ڳیا، پاکستان دا اینڈ، میں علاقہ نہیں ݙسیندا بھئی پاکستان دے کتنے اینڈ تے میں ڳیا، اڳوں پاکستان مک ویندے، اڳوں ول ٻیا علاقہ شروع تھیندے۔ او میں اتھ جو ڳیا، چھوہر اتھ ہی وڄے تے، او میں خدا، اتھی مرو وڄائی۔ او مک ڳیا، مک ڳیا، مک ڳیا، مک ڳیا۔ ایں ہتھ اچ ٹک ٹک نہ ہویا، ایں ہتھ اچ تسبیح ہویا۔ توجہ کریے، توجہ کریے۔ اے یہودی دی لابی ہے، ہوں تہاݙے ہتھ اچ تسبیح کھس گھدی ہے۔ تہاݙے ہتھ اچ ٹک۔ اے کھلݨ دا مقام نہیں ہے۔ روکو، اپݨے بچیاں کوں روکو۔ 12 ربیع الاول شریف دی ولادت والا مہینہ آوے، سارے بچے جتنی دیر ٹک ٹک وڄاون ہا، اتنی دیر محمد تے درود نہ پڑھن ہا۔ تہاݙے ٻال دا سالگرہ ہووے، تہاݙے ٻال دے ڄمݨ دی ݙیہاڑ ہووے، تہاݙے ٻال دی برتھ ڈے ہووے، کوئی نہ کوئی گفٹ پچیندے، تساں ہی تاں کوئی گفٹ تیار کرو۔ ہاں۔ جیلے 12 ربیع الاول شریف کوں اپݨے سکول دے اندر اتنا وݙا اہتمام، انتظام تھیوے، ہر ڳلی والا ٻال آکھے اتنی ہزار دفعہ، میں اپݨے محمد عربی دی ذات تے درود پڑھے، میں محمد کوں تحفہ پیا۔ اڄ ساݙے اندر او کتھاں چس ٻڈھڑ ٻڈھڑ لڳ ڳئے نی لعنتاں دے اتے، لڳ ڳئے نی بلائیں دے اتے۔ ہک ڄال دے تلے، ہک درخت دے تلے، ہک ٹاہلی دے تلے، ہک بکین دے تلے، ٻڈھڑ دے منہ وچ ݙند کہیں دے پھپ پھپ کریندے، نیلے تے دیلا ٻیٹھا مریندے۔ تائیں نبی کوں تحفہ ݙیوݨے۔ 40 سال عمر عزیز، 40 سال عمر تھی ڳئی، اڄ عقل بالا۔ چاچو جی، کشا کیا ہے؟ آپ فرمایا، محمد کشا کیا؟ آپ فرمایا، چاچو ہک لفظ ٻولاں؟ میں کہا، جی۔ آپ فرمایا، جیلے ایݙے آوݨ لڳیا ہوئے، میری چاچی کوں جیڑھا کجھ ݙے آئے، میں کہا، نا۔ حضرت سیدنا عباس بن عبد المطلب سئیں دا چہرہ ݙٹھا، نبی دے چہرے تے رعب اقدس موجود ہے۔ آپ فرمایا، یا رسول اللہ، میں جیلے تیری چاچی کوں سونا ݙے تے آوݨ لڳا ہم، اے ݙسو، میں تاں گھر وچ سارے ٻالاں کوں ٻاہر بھیڄ چھوڑا، کلھے تے کھڑے ہاسے، تک پتہ کیݙوں لڳ ڳئی۔ آپ فرمایا، تساں میݙے نال لڑݨ کس واسطے آئے؟ آپ فرمایا، تساں نبی ہو۔ میں فرمایا، جب تک تہاکوں نبی دے معنی دا پتہ نہیں لڳا۔ فرمایا، نبی آہدے او کوئی جیڑھا لکی ہوئی ڳالھ کوں ݙس ݙیوے۔ آپ فرمایا، جیڑھا کوئی لکا تے آوے، ݙسی تے کھڑاں۔ سرکار دے ہتھ پاک دے قدماں پاکاں چ کھڑ تے چاچا سئیں فرمایا، سوہݨا جی، فرمایا، کلمہ پڑھاؤ یا غلام دا بݨاؤ۔ پتہ چل ڳیا میرے سئیں دی ذات پاک، آپ دا جیلے کلمہ پڑھا ڳیا، صدقے تھی ونڄاں انہاں پاک اشخاص توں جنہاں میرے سئیں دی ذات پاک دا بچپن وی ݙٹھا اور جنہاں میرے سئیں دی ذات پاک دی غلامی دا پٹا ہی ڳل وچ پاتا۔ کوشش تاں کرینے ہیں بھئی اپݨا وقت پورا ݙیوں، مگر ربیع الاول، ربیع النور شریف دی برکات ڈھیر ساریاں ہوندیاں۔ شادیاں ڈھیر ہوون نا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ شادیاں ڈھیر ہوون، جی ہاں، شادیاں ڈھیر ہوون نا۔ تساں ٻولے دے ٹھٹھے والے ہی ہو، ٻولوں۔ شادیاں ڈھیر ہوون نا۔ اگر ڈھول والے کوں ٹائم کائنی، میلاداں ڈھیر ہوون، ول مولویاں کوں ٹائم کائنی۔ اے کاکا سئیں ݙو چار مہینے پہلے ڳیا۔ ݙو چار مہینے پہلے ڳیا۔ ہاں، فروری اچ ڳیا۔ اللہ اکبر، یاد ہے۔ 7-8 مہینے پہلے۔ 7-8 مہینے پہلے ڳیا۔ تے will time دے شیڈول جیڑھے ہن، او 2 مہینے پہلے ترتیب ݙینے ہونے، پر ترتیب دے لحاظ نال اڄ جیڑھے شیڈول بݨے، چلو شکر دے الحمدللہ، اے کجھ ملتان دے بݨے ہن، تاں الحمدللہ، شکر دے الحمدللہ، وعدہ اوہو جیڑھا وفا تھی ونڄے۔ ہاں، اڄاں وی ݙو پروگراماں دی حاضریاں باقی کھڑی ہن، ول ساکوں پتہ ہوندے جیویں جیویں وقت ونڈائی ودے ہونے۔ چلو شکر دے الحمدللہ، اللہ کریم دی ذات پاک اساں ساریاں کوں ایفائے عہد پورا کرݨ دی توفیق، وعدے نبھاوݨ دی توفیق عطا فرمائے۔ وآخر۔